ملو عدمينا نفلتو إنا زبلنا يو حقي فيدل قوتيرنا فلتت عتيرنا إنا زبلنا يو نجر بدنجت حدا معالتي حسوت كوينو انت رخبنا يو انتاي يسمعنا يخون هو ساينتستات عالم ناب ورحبت إحنا ناب مارس من كوراكور لإغنا بهوا ساينس ترائقنا هوا نحبر لنا زبلوه كل نجر حسوتيو انت بالكوهم بفلاي دما إذا نبر العالم كب زي كونتس تصفحي انت بالكوهم انتاي مبالكم قريمكم دو هو أنا قريم يزلو ملسو حبير ناس كنرأى قدم كله قنا عبال سدرا زا چانل نختكونو سبسكرايب لايك شير بمقبار حبيركم نغطلو مريت كبي زي كونتس تصفحيا زبل التحساسبا ودسب كابز فتر جميرو زنبرا نگر والا قوانتخونا كاب قربا اوان جميرو قنا عزيو بزح قطري زلوهم كفالات حبرة سب عالمنا مالتون وريات درستي ساينتستات فلوطات أتليتات بوليتيكينياتات كم دما فلوطات درفتي وريات فيلم أكتراتن كاب كله عينت كفالات حبرة سب زركبوهم أب مريت تصفحيا زبل التحساسبا قطرهم زينا عصبات أنها تبراختو يمتو مهلوم يرألو نزي التحساسبا زي زنتصبارقو بمرتعو زردقو زتنتنو ويب سايتات بيجات مصحفتي درفتات كاب غيزي ناب غيزيون انابزحو يخادلو كاب زحاليفو دما فلات ارزرس ويب دما صفاح مريتاويان بزبل زتطايشه بطعامي بزحات تختلتن ابالاتن زلو محبر اب سمين امريكا غزات كاليفورنيا تمسرتو ጭብጥታትን መርትዖታትን እናቅረበን ሰባት እናአመነን ብዙሓት ተኸተልቲ ኣብ ምፍራይ ዝርከብ ማሕበር እውን ኣሎ ቁጽሮም ዘይንዓ ናይዚ እምነት ወይም ድማ ኣተሓሳስባ ተኸተልቲ ዝኾኑ ሰባት ድማ ናብ ወርሒ ይኹን ናብ ካልእ ፕላኔት ወይ እውን ህዋ ዝመጠቐ መንኮራኩር ኣይነበረን የለን እውን ይብሉ መሬት ጠፈር ወይም ድማ ፊርማመንት ተባሂሉ ዝፍለጥ ክዳን ስለ ዘለዋ ነዚ ናይ መሬት ክዳን ሓሊፉ ዝኸደ የለን ኣይከኣልን እውን ይብሉ انتاي دا منغست امريكا ناسا بزبال ماخل مرمر هوا بزخونه كالابيلا تفنوم مسلتات هوا تبايلوم ززرغو فيديوهات كلهم كمزي بفيلم نريو عينت بسمويا فيلم هوليوود بكروما ويبدما بجرين سكرين زتسرحو كونه إلكا حزب نمد نغار زتسرحو ناي حسوت بروباغاندا ايوم او نيبلو نزي زقربو مراغاغص دما نابورحي ايكدنان حسوتيو كم اوبلو تبايلنا اينا كابزبلو مسخاخر نبارات أبلات ناسا جميرو كساب بسبمويا فيلمي زترغاغصو ناي حسوت فيديوهات كم زتسرحو زرئي ويم ما زتنتن مردعتات حقي زمسلو مرتعوتات يقربو كوينو غنا زان نبرلا مريت تصفحيا نزي مدرزي كبيبو زتقمطه ماي كم مقمطي اقحا حقيفو زحزد ما سميناوي نفق خبب انتاركتيكا تبايل زفلت جگر كمر بردوتات نزي ماياوي اكال مريت كبيبو زحزايو بحقي ازوم ناي برد جگر مندقات اب جيم اوف ترونز كمن نريوم عينت كوينوم سب كنبرلوم زي يخل كديبوم يخون كشاغروم زي يخل نوحتي كبيت زخونه زحل زلوم كمر بردوتات يوم نابزوم كبابيتات زيوم تورز بلا فترة سب انت حالي دما زمناوي اتصواراتن تكنولوجيتاتن زتعطق سراويت امريكا ابتبوتاني حالوا سرحتي سلازي سرح سقومتي يوسدلو زاقي دما نابقص انتاركتيكا يخون نفق خباب سمين تورز بلا سب يخون مركب وي اوروبلان دهايو اي فلتن كيتخريهم ازوم مريت تصفحيا مانب سب يخون زخون عين التكنولوجي حاليفو كخد زي يخلو كدان انتهلوا مالتون فيرمامنت نزوم ما ياو اكالات عالمنا دما كم تستي حقيفو زحزة جگر اكالات برد اللوا إلوم ذكراخرو سبات زقربو مرتعتات ازيوم بزحات والا كنتخونو مبزحتيوم نزخونه سب قليلو زيردو عميق حساباون فيزيكساون تنتانن فورمولاتاتن زتملؤو كم مخانو مستلعله ابزحات صر فيديو تنتين كان مقرابن مردان ازيو كبيد كم مخانو مستلعله نمقراب والا انت زيكالكو اب يوتيوب فلات ارز تيوري الكم سيرش بمقبر بخلتيوم وغنات زقربو مرتعتات مركب تخوليهم كوينو غنا نقول سب بقليل قانقان مردع زخلو كل التعبنتات كقربلكم قداماي ماي بتفطرؤو قدحنا كم زقمطنا يبوتا تمچاچيو زقمطنا غرمبر مريت كبيبو اب اير كشكركر زخل غوس اكال ايكونن نابنت اب برچقو قدحنا نقمطو ماين ابياتي زلو ماين اتماي كل غزي مستزقمطلو بوتا اب زخالو بوتا زقمط سلازخونه
ኣብ ትሽክርከር ወይ ድማ ትሕንበብ መሬት ማዕቆሪ ወይ ከዓ ተረጋጊዑ ኮፍ ዝብለሉ ቦታ ኣብ ዘይብሉ ክቕመጥ ኣይኽእልን ይብሉ። እቲ ካልኣይ ድማ ዝተምሃርናዮ ሳይንስ ፀሓይ ካብ መሬት 150 ሚልዮን ኪሎ ሜትሮ ርሒቓ ትርከብ ይብል። ከምኡ ድማ ሙቐት ፀሓይ ሓያል ካብ ምዃኑ ዝተልዓለ ኣብ መንጎ ፀሓይን መሬትን ዘሎ ርሕቐት ቁሩብ እንተዝቕንስ ህይወት ዘለዎ ኣካል ኩሉ ኣብ መሬት ንምንባር ኣይምተኽኣሎን። ብኻሊእ ኣባህላ ካብ መሬት ናብ ፀሓይ ብራኸ እናወሰኽና ብዝኸድና ቁፅሪ ናይ ፀሓይ ሙቐት እናወሰኸ ክኸይድ እዩ። ከምኡ ድማ ከመቆና እውን ሙቐት ፀሓይ ካብቲ ንቡር ብተወሳኺ ዋዒ ወሲኹ ከቃጽለና ንቡር እዩ ማለት እዩ። ይኹን ደኣ እምበር ኣብ ዓለምና ዘለዉ በረኽቲ ቦታታት ንርእዮም። ጎቦ ራስ ዳሽን ኣብ ኢትዮጵያ፣ ካብ ኣፍሪካ ዝነውሐ ጎቦ ኪሎማንጃሮን ከምኡ ድማ ናይ ዓለምና ዝነውሐ ጎቦ ኤቨረስት ካብ ፀፍሒ ባሕሪ ኣስታት 8849 ሜትር ንውሓት ኣለዎ እሞ ናብዞም ጎቦታት ብዝደየብና ቁፅሪ ኣብ ክንዲ ዝመውቕ ዛሕሊ ኣብ ልዕሊ ዛሕሊ እናወስኸ ኸይዱ ኣብ መወዳእትኡ ድማ ወዲ ሰብ ክነብረሉ ናብ ዘይኽእል ብርኪ ከቢድ በረድ ይቕየሩ። ንምንታይ ይገርም ደይልኩም? እወ ይገርም እዩ። ብዛዕባ እዚ ጉዳይ መጽሓፍ ቅዱስ እንታይ ይብል? ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 1 ካብ ቁጥሪ 6 ክሳብ ቁጥሪ 9 ከምዚ ይብል፣ እግዚኣብሔር ኣብ መንጎ ማያት ጠፈር ይኹን፣ ኣብ መንጎ ማይን ድማ ይከፈል በለ። እግዚኣብሔር ጠፈር ገበረ፣ ኣብ ልዕሊ ጠፈርን ትሕቲ ጠፈርን ዘለዉ ማያት ድማ ፈለየ። ከምኡ ድማ ኾነ። እግዚኣብሔር ነቲ ጠፈር ሰማይ ኢሉ ጸውዖ፣ ምሸት እውን ኮነ ንግሆ እውን ኮነ። እግዚኣብሔር ካብ ሰማይ ንታሕቲ ዘሎ ማይ ናብ ሓደ ቦታ ይተኣከብ በለ፣ እቲ የብስ እውን ይገለጽ በለ። ከምኡ ድማ ኾነ። እግዚኣብሔር ድማ ነቲ የብስ መሬት ኢሉ ጸውዖ፣ ነቲ ናይ ማይ መቐመጢ ድማ ባሕሪ በሎ። እግዚአብሔር ድማ ንሱ ጽቡቕ ምዃኑ ረአየ ይብለና። ብመሰረት መጽሓፍ ቅዱስ እንተኸይድና እዚ ንሕና ጠፈር እንብሎ ወይም ድማ ፈርማመንት ብኻሊእ ኣባህላ ሰማይ ብማይ ዝተኸደነ ሽፋን መሬት ኮይኑ ንረኽቦ። ብጥቕልሉ ሳይንስ ዝብሎ ምስ መጽሓፍ ቅዱስ ዝብሎ ዝጋጨ እዩ። ብትኽክል ግን መሬት ከምቲ ሳይንስ ዝብሎ ክቢ እንድሕር ዘይኮይና ንምንታይ ደኣ ይሕስውለው ዝብል ሕቶ ክለዓል ግድን እዩ። ናይ ዝሕሶት መንቀሊ ክኾኑ ዝኽእሉ ምኽንያታት ዘቕርቡ ገለገለ ሰባት ከም ዝብልዎ ሓደ ዓለም ኣብ ትሕቲ ዲያብሎስ ኮይኖም ዘሽከርክርዋ ከምኒ ኢሉሚናቲ ዝበሉ ሕቡኣት ማሕበራት ወዲ ሰብ ኣብ ዝፈጠሮ ኣምላኽ ዘለዎ እምነት ይኹን ተስፋ ብምጥፋእ ተስፍኡን እምነቱን ኣብ ሳይንስ ጥራሕ ክኸውን ብምግባር ኣብ ክንዲ ትእዛዛት ፈጣሪ ኣኽቢሩ መንግስተ ሰማያት ዝወርስ ካብ መሬት ወፂኻ ኣብ ዘለዋ ካልኦት ፕላኔታት ክትነብር ኢኻ ኢሉ ሕሶት ዝሰብኽ ኣጉል ተስፋ እናስነቕካ ናብ ጥፍኣት ምምራሕ ኣምላኹ ክርስዕ ምግባር እንትኾን፣ እቲ ካልኣይ ድማ ካብ ኣንታርክቲካ ንንየው ንተራ ህዝቢ ዓለም ምሽጥር ዝኾና ካልኦት ክፍሊ ዓለማት ስለ ዘለዋ ወዲ ሰብ ኣትኩረቱን ቀልቡን ቀይርካ ንምግዛእ ዝተዓለመ እዩ ይብሉ። ካልኦት ክፍሊ ዓለማት እወ ኣለዋ ይበሃላ። ብዛዕባ እዞም ክፍሊ ዓለማት ዝምልከት ኣብ ካልእ ቪድዮ ሒዘልኩም ዝቐርብ እንትኾን ንጊዜኡ ግን እዘን ዝማዕበለ ሃገራት ብፍላይ ድማ ኣሜሪካ ትመርሐን መብዛሕትአን ሃገራት ዓለምናን ተኸተልቲ ራሻን ዝኾነ ሃገራትን ኩሉ ግዜ ናብ ጎንፂ ዘእትወን ነገር ኣሎ። ንገሌና ናይ ኢኮኖሚ ወይ ፖለቲካዊ ጽንሰ ሓሳብ ኣፈላላይ ጥራሕ እዩ ኢልና ክንቅበሎ ክኸብደና ይኽእል እዩ። ታሪኽ ምልስ ኢልና ክንርኢን ከለና መንቀሊ ቀዳማይን ካልኣይን ኩናት ዓለም ኣብ መንጎ ኣፍሪካ ከም ጉዚ ስጋ ተማቒለን ዝሓዛ ሃገራት ኣውሮፓ ብዝተልዓለ ናይ ፍትሓዊ ክፍፍል መሬትን ማዕድናትን ሃፍቲ ኣፍሪካ ብዝተልዓለ ሕቶ ምዃኑ ብዙሓት ኣይነስተብህለሉን። ዝማዕበለ ሃገራት ምኽንያት እናደለያ ዝጓንጻሉ ምኽንያት ድማ ካሊእ ሕቶ ፍትሓዊ ክፍፍል ሃፍቲ ተፈጥሮ እዘን ሕቡኣት ክፍሊ ዓለማት ክኾን ዘይኽእለሉ ምኽንያት የለን ዝብል ግምታዊ ሓሳብ ዘቕርቡ ሰባት ብዙሓት እዮም። ዘለኩም ርኢቶን ሓሳብን ኣብ ኮሜንት ኣቐምጡለይ። ሰብስክራይብ፣ ላይክ፣ ሼር ምግባር ኣይትረስዑ። ወዳሕናኹም